نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، بعظمت آل محمد صلوات، اللہم صل علی۔ اس دوران میرے بھائی جناب قاضی صاحب تشریف لائے، انہاں دی صحت و سلامتی واسطے، تمام علماء و ذاکرین، بانیان مومنین دی عزت و عظمت اچ اضافے، مال و جان دی حفاظت و سلامتی واسطے مل کے بآواز بلند صلوات چا پڑھو۔ اللہم۔ زیادہ دیر زحمت سماعت نہیں، میں شکر گزار ہاں جناب قاضی جمشید صاحب دا کہ جنہاں نے محبت فرمائی اور وقت مینوں ݙتا۔ تھوڑا جیہا تبدیلی ہوئی ہے تے انشاءاللہ ذکر کریسن تفصیلاً۔ میں صرف اور صرف ذکر مصائب محمد و آل محمد دا پرسہ جناب قائم آل محمد دی بارگاہ وچ پیش کرݨ دی سعادت حاصل کریساں۔ جیڑھے خلوص نال تشریف فرما ہو، مل کے آخری بار بآواز بلند صلوات چا پڑھو، اللہم صل علی محمد۔ ݙیکھو، میں تہاݙا مہمان ہاں، پنجواں سال ہے مسلسل حاضری دا۔ جے اچی صلوات ہے تاں وت جھکی صلوات چا پڑھو، اللہم صل علی محمد۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد، والصلاة والسلام على أخيه ووزيره وخليفته وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين، علی ولی دی شان تے صلوات۔ ثم الصلاة والسلام على الحسن المعصوم المخدوم المسموم۔ جنہاں ہائے کیتی، ݙساوݨا چاہندا، مسموم اوکوں آہدن جینوں ہک وار نہیں، ݙو وار نہیں، ترے وار نہیں، پورے 70 یا 72 وار زہر ݙتی ونڄے۔ کبیر والے گرد و نواح دا رووݨ والا عزادار، میرے ذاکر محترم بھرا، ݙساوݨا چاہندا، مسموم اوکوں آہدن جیندے جگر دے ٹکڑے کپیچ کپیچ کے ٻاہر پئے آندے۔ مسموم اوکوں آہدن جیندے جگر دے ٹکڑے ٻاہر پئے آندے ہوون تے علم امامت نال بھیݨ کوں آندا ݙیکھے تے رو کے آکھے، ام فروا، میݙے جگر دے ٹکڑے چھپا، میݙی عزت آلی بھیݨ پئی آندی ہے۔ ثم الصلاة والسلام على الحسين الغريب المقتول المجروح المذبوح من القفا في أرض كربلاء، بلا جرم ولا خطا، روندے ایں واسطے ٻیٹھے ہاں، جیندا کوئی قصور نہ ہا۔ الذی قال وقت وحدتہ، جݙاں جبریل دے پر تے سمݨ والا شہزادہ امام کلھا رہ ڳئے۔ وحین غربتہ، جیندے جوڑے عرشاں توں آندے ہن، جݙاں او غریب ہو ڳئے۔ حالت کیڑھی ہے نے، ینظر یمینا و شمالا، کݙاہیں سڄے ݙیہدین، کݙاہیں کھٻے ݙیہدین۔ سڄے کھٻے ݙیکھ کے سید رو رو کے ٻیٹھا آہدے، کوئی ہے جیڑھا میں غریب دی مدد کوں آوے؟ کوئی ہے جیڑھا محمد دیاں دھیاں دے برقعے بچاوے؟ شریف عزادارو، ایہو مظلوم امام، 56 ہجری عقد جناب ام رباب دے بعد نانے دے روضے تے ونڄے نا، دعا کرے نا، میرا اللہ، مینوں ہک دھی عطا فرما۔ کیسی؟ جیسی میرے پاک نانے محمد نوں عطا فرمائی ہاوی۔ میرا اللہ، او مینوں اتنا پیار کرے جتنا میری اماں زہرا میرے پاک نانے نال فرمیندی ہائی۔ میں وی اتنا پیار کراں جتنا میرا نانا میری ماں زہرا نال پیار کریندا۔ رووݨ والا ہے، کرݨ والا عزادار۔ ہݨ امام خود غربت پیا منگدا ہے تے رو رو کے کھڑے آہدن، نہ او میݙے بغیر رہوے، نہ میں اوندے بغیر رہواں۔ ہݨ سارے مینوں گواہی ݙیسو، جیڑھا راہب نوں ست عطا چا کرے، اللہ توں ہک منگے، کیا نہ ملسی؟ نہیں ہو سڳدا۔ اللہ دی عزت دی قسم ہے، حالی دعا دے ہتھ تلے نہ آئے، جبریل آیا، حسین، اللہ پیا آہدے مبارک ہووے، اساں تہانوں رقیہ بیٹی عطا فرما چھوڑی۔ اتنا پیار ہوسی، اتنی قربت ہوسی جو نام سکینہ بݨ ویسی۔ او شریف عزادارو، پچھݨا اتنا چاہندا، میکوں ݙساؤ میرے مولا دے عزادارو، ماتمدارو، میرے امام جݙاں سوال کیتا ہے، کیا دھی اللہ نہیں عطا فرمائی؟ بالکل عطا فرمائی ہے۔ سوال تاں اے کرݨا چاہندا، جیڑھے نازاں نال منگی ہے، کیا انہاں نازاں نال کھݙاوݨی نصیب ہوئی؟ اللہ دی عزت گواہ ہے، جبریل وت ڳیا، واپس آیا، حسین، مالک اللہ پیا آہدے، پتہ کیویں لڳے سکینہ زیادہ پیاری ہے یا میں اللہ زیادہ پیارا؟ اس ویلے امام فخریہ لہجے اچ فرمایا، جبریل واپس ول ونڄ، میݙے مالک کوں آکھ، تیݙا عاشق حسین پیا آہدے، جݙاں امتحان دا ویلا آوے، آزما گھنے، او گھوڑے دے پیر پکڑیندی رہسی، میں تیݙا سجدہ ݙیوݨ آویساں۔ بسم اللہ، اجرکم علی اللہ، سوا غم حسین دے کوئی غم نہ ویکھو۔ میں نوکر ہاں، میں تابعدار ہاں، وت آہداں، میݙے مالک کوں آکھ، تیݙا عاشق پیا آہدے، جݙاں امتحان دا ویلا آوے، آزما گھنے، او قاتل دیاں منتاں کریندی رہسی، او میں تیݙا سجدہ ادا کریندا رہساں۔ بس عزادارو، اتھاں ہی ہک سوال بݨدا ہے، جو وعدہ حسین نانے دی مزار تے کیتا ہا، سچ کر ݙکھایا ہے؟ اللہ دی قسم ہے، بالکل سچ کر ݙکھایا۔ بس ایویں آہداں، دھی روندی رہی ہے تے بابا میدان دو ٹر پئے۔ اس ویلے پتہ لڳے جݙاں امام ہل من دی صدا بلند کیتی ہے، پھپھی اماں توں مشکلاں دے نال اجازت گھن کے جناب فضہ کوں نال لا کے میدان آئے۔ آ کے بابے نوں سلام کیتا، لیکن مظلوم نوں دھی دے آوݨ دا پتہ ہی نہیں لڳا۔ علماء مقتل لکھیا، کافی دیر کھڑووݨ دے بعد بی بی آہدی، اماں فضہ، ول ڄلو، مینوں بابا نہیں سنڄݨیندے۔ عزادارو، معصومہ پہلا قدم چایا، حیواناں دیاں گوݙیاں زمین تے آ لڳیاں۔ ݙوجھا قدم چایا، کنج شہیداں وچ لاشاں ہلیاں۔ حالی تیسرا قدم نہیں چایا، قبلہ ظفر شاہ صاحب، اللہ دا فرشتہ جبریل آیا، حسین، اللہ پیا آہدے، جلدی کر، دھی نوں واپس بلا۔ او میݙی جنت پئی ڈھاندی اے، میݙیاں حوراں مر ویسن، میݙے ملائکہ توں تسبیح چھٹ ڳئی ہے۔ جݙاں اجازت پروردگار عطا ہوئی ہے، زخمی بازو دراز کر کے فرمایا، ول آ او میݙی تماچے جھلݨ والی۔ سید آہدے، ول آ، میݙی لحظے دے بعد یتیم ہو ونڄݨ والی دھی۔ اجرکم علی اللہ، سوہݨا پئے روندے ہو۔ ہک منزل ودھا کے بھائی نوں ممبر ݙیوݨا چاہنداں، زیادہ دیر نوکری مقصود نہیں۔ 11 سال توں ڈاکٹر صاحبان نال ساتھ ہے، اللہ انہاں دے رشتہ داراں دی، مرحومین دی مغفرت فرماوے، جو زندہ ہن مولا توفیقات اچ اضافہ فرماوے۔ جو فرش عزا تے ٻہہ ڳئے ہو، بھائی کوثر صاحب، بھائی جمشید توں لے کے قبلہ صاحب تک، مولا سب دی دعاواں تمناواں پوریاں فرماوے۔ عزادارو، جݙاں بابے سݙیا، دھی واپس آ ڳئی ہے۔ سوال تاں بݨدا ہے، اتنی مشکلاں دے نال تے رب دی اجازت دے نال جݙاں واپس آئی ہے، رڄ پیار کرݨ دا موقع ہی ملیا ہے۔ اللہ دی عزت دی قسم ہے، تہاݙے مٹی تے ٻہہ کے رووݨ دی قسم ہے۔ حالی پیو تے دھی رڄ کے پیار نہیں کیتا، یا قاتل آئے۔ ہک انگل تے خنجر گھمیندا آیا، آہدے، حسین، اے ٻچی کون ہے؟ سید آہدے، ظالم، میݙی دھی ہے۔ اس ویلے بے حیا آہدے، حسین، کیوں سݙائی ای؟ امام آکھا تاں ہوسی۔ ظالم، اوکھے ویلے دھیاں سݙائیاں نہیں ویندیاں، آپے آ ویندی ہے۔ او میݙی 70 قدم دور آئی، کئی ہزار لکھاں مریندے پئے۔ اجرکم علی اللہ۔ شریف عزادارو، ظالم آہدے، حسین، آپ بھڄیندیں یا میں بھیڄاں؟ ہݨ تہاݙے تے میݙا امام زخمی جھولی چوں مقدسہ معظمہ دھی نوں اٹھایا، سامݨے کیتا تے رو کے فرمایا، میں زار سڄݨ او مرا ٻیٹھاں اس بن برباد وچالے۔ قاتل ݙو ݙیکھ کے فرمیندن، او آ ڳیا ہے، او جیندے رعب کنوں نہیں ماواں ٻال سنبھالے۔ غاشمیات غیرت مند اماما، دھی نوں پیار کر کر کے ٻیٹھا فرمیندے، اے جھݨکاں ݙیسی، او تیں اف نہیں کرݨی، من میں مظلوم دی ڳالھ اے، او پتر تاں ہن۔ غیرت دا مسئلہ ہے، او تیکوں کتھ دفنیساں، او ٹر ونڄ فضا دے نال۔ امام بابا ہووے تے دھی سکینہ سیݨ ہووے، حکم ݙیوے، نہ ٹرے ہو نہیں سڳدا۔ بابے دا حکم من کے چند قدم سیݨ ٹرے، ٹردے اڳیں تے ݙیہدے پچھیں۔ اس بے حیا نے سجدے چ پئے تہاݙے تے میݙے امام دی کنڈ تے زانو رکھیا۔ وت زلفیں چ ہتھ پا کے پہلی ضرب ماری۔ عزادارو، سکینہ سیݨ جناب فضہ توں ہتھ چھڑائے۔ جݙاں ݙوجھی ضرب ماری ہے، سیݨ جلدی نال ہور کوشش کیتی ہتھ چھڑاوݨ دی۔ حالی تیسری ضرب نہیں ماری۔ علماء فرمیندن، پیو دے ڳل تے ڳل لا رکھے تے رو رو کے پئی آہدی ہے، جے توں نہیں رکدا، ماتم، او ایکوں قتل کرݨ توں، من میں اجڑی دی ڳالھ اے، میں ڳل اپݨا او رکھ ݙیندی ہاں، او مینوں مار چا پیو دے نال۔ او شریف عزادارو، ظالم نہیں رکا۔ علماء مقتل فرمایا، ظالم نے خنجر زمین تے رکھیا تے دھی دی آس ودھ ڳئی ہے، ہو سڳدا ہے میݙا بابا بچ ونڄے۔ اللہ دی عزت دی قسم ہے، خنجر زمین تے رکھیا، ہک ہتھ اچ معصومہ دے ہتھ پکڑے، ٻئے ہتھ نال تماچا مارے۔ او ٻچے تے ظلم ہووے، لڳدے کول ویندے۔ معصومہ اتھے آئی ہے جتھاں چاچا مݨ دریا تے بن بازواں دے ستا پیا۔ رو رو کے کھڑی آہدی ہے، پیا ساہیاں کڈھ، او کڈھ، قتل کریندئی میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیݙا آیو ناں چیندے، او عصمت دا پاک نگینہ۔ او شریف عزادارو، دھی جاری رہندی رہی ہے تے ظالم نہیں رکا۔ کݙہیں سڄے آوے ہا، کݙہیں کھٻے آوے ہا۔ ناویں ضرب تے ظالم آہدے جݙاں میں پہنچا، میں حسین دے کن نال منہ لا کے آکھے، حسین، او میں ضرباں تیکوں مرینداں، تیݙی گردن تے بار بار ہتھ کیندا آندے؟ تڑپے کربلا دا غریب تے رو رو کے پیا آہدے، اے ہک ڳل نہیں، او پئے پنج قصدے کر ظالم ظلم زیادہ، ہک نانے دا، او ݙوجھا بابے دا، او تریجھا ڳل ہئی حسن بھرا دا۔ قاتل دے سوال تے تڑپے کربلا دا غریب تے رو رو کے ٻیٹھا آہدے، ہݨ خنجر چلا، اکھ بند کر کے تیکوں آہدئی پیو صغریٰ دا، میݙی گردن تے او جیڑھا ول ول آندے وو، او ہتھ ہئی ماں زہرا دا۔ سید آہدے میݙی ماں توں بقیہ چھٹ ڳئے۔ ألا لعنة الله.